الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید کرنا تساں سارے خیریت نال ہوسو۔ دوستو، اڄ میں صبح صبح ویڈیو بݨیندا پیاں، اپݨا ہک یوٹیوب چینل بݨایا۔ تے تساں تمام دوستاں توں ریکویسٹ ہے، میرے چینل کوں سبسکرائب کر گھنو۔ تے اوندے بعد بیل آئیکن وی نال جیڑھی گھنٹی کھڑی ہوندی، اونکوں دبا تے آل نوٹیفیکیشن کر ݙیو، تاکہ جیڑھی میری نویں ویڈیو بݨاواں، او تہاݙے کنے بر وقت پہنچ ونڄے۔ میں ہیندے وچ ولاگ بݨیساں، اپݨے علاقے دی سیر کرویساں، وزٹ کرویساں، کتھاں رہنداں، علاقے دا ناں کیا ہے، اے سارا میں تہاکوں آرام آرام نال ݙسیندا رہ ویساں۔ ہݨ میں اپݨی دکان تے ویندا پیاں، میری دکان بالکل مین چوک تے ہے۔ میں تہاکوں ہوندا وی وزٹ کروینداں بھئی کیڑھی چیز دی دکان ہے، کیا چیز دی دکان ہے۔ او تساں میرے نال رہو۔ تے ویڈیو شروع کرݨ کنوں پہلے میں تمام دوستوں ریکویسٹ کرنا، میرے چینل کوں سبسکرائب کر گھنو تے ہوندے بعد ویڈیو کریندے ہیں شروع۔ کیا کی فہد؟ جی، اے میرا علاقہ، اے علی سکول ویندا پیا۔ بائے بائے۔ اے میری دکان ہے، سمی زرعی ہاؤس۔ ساݙے کول کورا دبکا، ہر چیز، سامان شمان مل ویندے۔ اے ساݙا علاقہ ہے، خوبصورت علاقہ ہے ماشاءاللہ۔ اے سامݨے چکی ہے تے اے شاہ صاحب کھڑن۔ اے ساݙا علاقہ ہے، تحصیل جتوئی۔ ہݨ ڄل تے اندروں ڄلدوں، دکان کھلیندوں۔ اے دکان کھل ڳئی ہے۔ ہݨ ݙیہدوں بھئی دکان ساݙی ہے کیڑھی چیز دی۔ جیڑھے دوست احباب ایں کم کوں ڄاݨدن، اونکوں تاں زیادہ پتہ ہوسی۔ ہک ٻیا ساݙا یوٹیوبر آ ڳئے۔ اچھا۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ ساݙے وی دوست یوٹیوب the channel start کیتے نے، تے ہیندا وی چینل the link میں تلوں ݙیکھ ݙیساں، ہیندے چینل کوں سبسکرائب کریسو۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہوسو؟ امید کافی ہے، خیر خیریت نال ہوسو۔ سمی بھائی سئیں ساݙے ٻہوں پیارے دوست ہن۔ سویرے میں آیا، میں کہیں کول تھیا ونڄاں۔ ماشاءاللہ ویسے ہی ولاگ بݨیندے ودے ہن۔ ٻیا سݨاؤ سمی بھائی، ٹھیک ہو؟ بس اے وی ہی چیز دا کم کرن جیڑھا ساݙا اے سامان لاتھے۔ لہنگے وغیرہ دا۔ اچھا، سویرے سویرے ہی کولوں کم آیا ودا میں، ٻیا اوکھا کم آیا۔ اللہ خیر کرے۔ پہلے میں کم پیرا سݨ کے نا بھلا یو ویڈیو بݨینا۔ ٹھیک۔ اے ہا ساݙی میری دکان ہے سئیں۔ اے ہیکوں آہدن زری دی شاپ۔ زری مطلب لہنگے، دوپٹے، میکسیاں وغیرہ جیڑھیاں بݨدن نا، او جیڑھا لہنگے دلہن وغیرہ پیندن، ہوں چیز دا اے میٹیریل ہے۔ اے نویں نویں دکان سٹارٹ کریندے پیوں۔ الحمدللہ اچھا کم کاروبار ہے۔ اور ہی چیز دی ساݙی اسلام آباد راولپنڈی 6 روڈ دے اُتے دکان وی ہے، اتھوں آرڈر گھندوں، اتھاں ہی کر بݨویندوں۔ کہ جیویں کہ تہاݙے نال اڳوں اڳوں سارا معاملہ تھیندے ویسن، تہاکوں پتہ لڳدا ویسی بھئی کیا چیز کیویں ہوندی ہے۔ جیڑھے ڄاݨدے ہن، انہیں کوں تاں بہتر پتہ بھئی کیا چیز ہوندی ہے، زری کیا ہے، لہنگے میکسیاں وغیرہ کیا ہیں۔ جیڑھے نہیں ڄاݨدے دوست، جیڑھے کہ نویں ہن، لیکن زیادہ تر جیڑھے لوگ ہن نا، او ڄاݨدن بھئی اے چیز کیا ہے۔ تے ہوندے بعد آہستہ آہستہ میں اپݨا علاقہ تہاکوں مکمل ݙکھیساں، ساݙے علاقے دا ناں کیا ہے، ساری ڈیٹیل انشاءاللہ تساں ویڈیو تے ݙیہدے رہ ویسو۔ تے بہت ہی خوبصورت ولاگ بݨیساں، ٻہوں ہی خوبصورت ویڈیو بݨیندا رہ ویساں۔ اپݨا علاقہ، اپݨا شہر، بھئی شہر کیڑھا ہے، علاقہ کیڑھا ہے، اے سارا میں تہاݙے نال شیئر کریندا رہ ویساں۔ دیہات دا ماحول وی ݙکھیساں، اپݨے شہر دا ماحول وی ݙکھیساں، جتھاں جتھاں ویساں، ہر جاہ تہاکوں ݙکھیساں۔ تے ہی وجہ کنوں تساں میرے چینل کوں سبسکرائب کر گھنو، نال جیڑھا بیل آئیکن ہے نا، او وی لازمی دبا ݙیسو۔ تے میں ہݨ تہاکوں تھوڑا جیہا وزٹ اپݨے علاقے دا کروینداں، مطلب کہ ٻاہر بھئی کیا ہے ماحول، کیویں ہے، ڈڈیالی پل ہوندا علاقے دا وزٹ کروینداں، تھوڑا جیہا ایں شہر مطلب روڈ ݙکھینداں تے تھوڑا جیہا وزٹ کروینداں۔ تساں میݙے نال رہو تے ویڈیو ݙیہدے رہ ونڄو، انشاءاللہ بہت مزہ آسی۔ ٻاہر ڄلدوں تے ویڈیو ݙیہدوں۔ اے سئیں ٻاہر نکلدا پیا، اے میری دکان دا ناں ہے سمی زرعی ہاؤس، ٹھیک ہے۔ اے ݙیکھو ٻاہر نکل ڳیا۔ شاباش، شاباش، اتھیں اکٹھا کر تے گند اݙے سٹ آویں۔ ہاں بھائی، الحمدللہ۔ توں سݨا، کیا کھیݙی پئی؟ کیا کردا ودے؟ ویڈیو بݨیندا وداں۔ کیوں؟ اے ولا یوٹیوب تے چڑھیسوں۔ کیا اور کیا چودھری؟ موبائل چا۔ اے چودھری دی پیٹرول دی دکان ہے۔ خیر نال ہیندے کنوں وی پیٹرول شٹرول مل ویندے۔ ڈیزل رکھیا، انکم کائنی تھئی، ڈیزل ونڄا چھوڑے نے۔ موبائل چاوے چودھری۔ چودھری کنوں موبائل چوا تے زبردستی ہک سبسکرائبر ودھویندا پیاں۔ یوٹیوب کھول۔ اے تیری ویڈیو کل آویسی، ولا ہیکوں ݙیکھیں۔ کل کیا اڄ آویسی۔ اتھاں لکھ، لکھ، سرچ کر۔ لکھݨا پڑے نا۔ سرچ کر۔ کر نا سرچ۔ ملک۔ اڳوں تے۔ لکھ۔ لکھسیں تاں ملک۔ اڳوں تے ݙسیسیں تاں۔ ملک سمی۔ ملک سمی۔ او اتھاں لکھ۔ اڳوں تے ݙس تاں سہی۔ ملک سمی ولاگ۔ ملک سمی ولاگ۔ اوئے، کائنی اوئے یار، اے تاں غلط لکھا، لکھ۔ مہک ملک آ ڳئی۔ اتے مہک ملک نہ آوے نا۔ اوکوں تاں کٹ پہلے۔ سمی۔ ملک۔ ملک سمی۔ بھئی، اے وی ویڈیو وچ نہیں ونڄݨا چاہیدا، سارا ڳالھ بات اے۔ واہ، کیوں نہ ونڄے؟ ݙیکھ، تو آ ڳیا۔ چوکھے کتنی ودی ہیں؟ 295 تھئے ودن۔ واہ واہ۔ آل نوٹیفکیشن۔ آ ڳئے بھائی، پٹاکے پاتے۔ اے ݙیکھ، اسلام آباد دی وت ݙیکھ۔ ہیں؟ اے تاں بہت پرانا، اے تاں بہت پرانا بݨی ودی والا تھا۔ ہاں۔ پیسے تے تیکوں ملدے پئے ہوسن۔ حالی 1000 سبسکرائبر تھیسن، 4000 واچ ٹائم تھیسی، ول ونڄ تے چینل اڳوں تے ٹرسی۔ حالی تاں 300 ہی ہے سمجھو۔ فیصل مسجد پہنچ ڳیا۔ شکیل گواں سبزی والا ٻیٹھے وے۔ تے اتھوں میں گھدم امرود۔ اے ویڈیو بݨدی پئی ہے ملک، اے یوٹیوب تے چڑھیسی۔ ہیندے کنے سبزی مل ویندی ہے، فروٹ وی مل ویندن، بڑے سستے دام۔ ہاں، صحیح آکھی ہے، صحیح۔ اے تاں ساکوں پتہ ہے۔ ہاں بھائی، کیا گھندا ودیں؟ نمک لا، نمک لا وچ۔ اوئے، دھیان کر، کیا ہے؟ چینل بݨے ہوئے یوٹیوب دا۔ ہاں۔ ݙیہدا نہیں؟ ݙٹھا ہے یو چینل؟ چلو، میں تاں لنک بھیجیساں۔ لنک بھیج چھوڑ۔ نمبر ہے پیا۔ نمبر لکھ۔ میں والا تاں بھیجیساں۔